اڄ وجہ اتے سارے دوست سڄݨ کٹھے آئے۔ تے میں تہاݙا نوکر، میزبان، ہوسٹ مرید عباس رمضانی۔ بسم اللہ۔ کافی ݙیہاڑے دے بعد اے ملاقات، سارے سڄݨ کٹھے تھیوں۔ تے مہربانی ہے اختر حسین عبرت خان دی، تے نال انہاں دے جیڑھے دوست بغلانی صاحب آئے ٻیٹھن۔ اور تساں وی سارے تشریف گھن آئے ہو۔ بہت بہت مہربانی ہے۔ اساں سعودی عرب وچ ٻہہ کے تہاݙے اختر حسین عبرت دے پروگرام وسیب رنگ دے ذریعے ݙیہدے رہ ڳیوں۔ اڄ اساݙی خوش قسمتی ہے، او ساݙے نال موجود ہن، ساݙے کٹھے موجود ہن۔ مہربانی ہے جو تھورائت سارے دے۔ تے سڄݨ سارے، میں اگر تعارف کراوݨ چاہواں تے بختیار حسین بڈانی بلوچ ساݙے کونسلر ہن، غلام رضا رمضانی اتھاں وجہ والے دے، نال ساݙے ریٹائرڈ ماسٹر ارشاد حسین برمانی صاحب، ساݙے مہاندرے جوان ہن وسیب دے، 28 فیصلیں دے چنڳے جوان ہن، ماسٹر شاہ بخش خان وڈانی صاحب، نال انہیں دے سئیں ایں پروگرام دے روح رواں اختر حسین عبرت، نال انہیں دے ساݙے ہر دل عزیز دوست مختیار حسین وڈانی، یوٹیوب تے انہیں کوں ݙیہدے رہ ویندے ہوسو، اونویں وی ہر محفل دی رونق ہن ساݙے وسیب دی۔ نال انہیں دے ٻیٹھن سئیں حاجی فقیر بخش خان گربھڑ تے اسامہ خان لغاری۔ اسامہ خان لغاری صاحب۔ باقی خادم حسین جوگیانی صاحب۔ اشفاق احمد کھوکھر صاحب۔ اشفاق احمد کھوکھر صاحب۔ چوٹی زرین۔ چوٹی زرین توں۔ انہاں دی مہربانی ہے، سارے سڄݨ کٹھے تھی ڳئے ایں ٻٹ کڑاک دے واسطے۔ تے پروگرام ساݙا ایویں شروع تھیندا پیا، ہݨ اساں سݨدے پیوں اختر حسین عبرت دی کوئی مزاحیہ شے، اوندے بعد مختیار حسین وڈانی کوں سݨسوں۔ ماشاءاللہ۔ دوستو، کہ میں بالکل ہی صاحب دا حکم سر رکھی تے غزل دے ݙو شعر میں ولا کلٹی ماری صاحب دے والے پاسے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں انشاءاللہ بھی حاضر ݙیساں۔ ٻڈھڑیاں اٹھو۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ ٻڈھڑیاں اٹھو، واہ۔ دھاں شاں کرو۔ ہاں۔ اچھا۔ ٻڈھڑیاں اٹھو۔ واہ، واہ، واہ۔ ٻڈھڑیاں اٹھو، دھاں شاں کرو، ناہ ناہ کرو۔ واہ۔ ٻڈھڑیاں اٹھو، دھاں شاں کرو، ناہ ناہ کرو، ناہ ناہ کرو۔ واہ۔ ٻڈھڑے پھساوݨ دا دوا۔ واہ۔ ٻڈھڑیاں اٹھو، دھاں شاں کرو، ناہ ناہ کرو، ناہ ناہ کرو۔ ٻڈھڑے پھساوݨ دا دوا، ٻوڄاں چھکا لُݙیاں کرو۔ ٻڈھڑے پھساوݨ دا دوا، ٻوڄاں چھکا لُݙیاں کرو۔ ہٹی تے جے نسوار نہیں، ہٹی تے جے نسوار نہیں، ٻیڑیاں منگا پیتیاں کرو۔ ہٹی تے جے نسوار نہیں، ٻیڑیاں منگا پیتیاں کرو۔ برفی کنوں ہتھ سوڑ ہے۔ برفی کنوں ہتھ سوڑ ہے۔ ٹافیاں ݙیساں چوپیاں کرو۔ کیا رعایت ہے۔ ٻڈھڑیاں اٹھو۔ ٻڈھڑیاں اٹھو۔ ناہ ناہ کرو۔ ناہ ناہ کرو۔ برفی کنوں ہتھ سوڑ ہے۔ ٹافیاں ݙیساں چوپیاں کرو۔ میک اپ کنوں ہے کم بھلا۔ اچھا۔ میک اپ کنوں ہے کم بھلا، جوآں وی کجھ کٹیاں کرو۔ میک اپ کنوں ہے کم بھلا، جوآں وی کجھ کٹیاں کرو۔ عبرت سویرے نال کیوں؟ اچھا۔ راتیں کوں گھر لُݙیاں کرو۔ راتیں کوں گھر لُݙیاں کرو۔ ٻڈھڑیاں اٹھو، دھاں شاں کرو۔ ٻڈھڑیاں اٹھو، دھاں شاں کرو۔ میں بالکل ہی، میں ولا ادھے والے پاسے ویساں پیا۔ مختصر ہی میں پہلا ہک آئٹم پیش کریسن کمال شفقت ہوسی۔ میں نیاز مند ہاں پوری بزم دا، کیبنٹ دا، بالخصوص اسٹیجر جناب مرید عباس دا۔ سارے سڄݨیں دا کیڑھی ترتیب کریساں ٻیٹھا۔ التماس کریساں میں اپݨے پیارے بھرا مختیار خان کوں اپݨے محبتیں دے کجھ موسیقی رنگ ورتیساں۔ صحیح۔ واہ، واہ، واہ۔ بڑھیا۔ کہاں پہلے دھاں شاں کرنا ہے۔ تیرے واسطے چاہیے لکھی ہوئی تاں اور سب ݙتی ہے۔ ہاں، سارے دوستیں دی نظر سائیں شاکر صاحب دی شے۔ بسم اللہ۔ لکھے نے جیڑھی، جیڑھا دور چلدا پئے، ایندی عکاسی کیتی ہے۔ واہ واہ۔ ہاں، ہاں۔ جی۔ تیری بلے بلے سݨ کے وطن دا سائیاں۔ واہ، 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 کیا بات ہے۔ فقیر کیڑیاں والا زمیندار دے کولوں ونڄ ٻیٹھے، اوں آکھے، کیڑیاں پٹ ونڄ، توں نقصان کریسیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تے اوں ولا جواب ݙتے۔ ماشاءاللہ۔ تیری بلے بلے سݨ کے وطن دے سائیاں، پکھی واس نے جھڳیاں لائیاں۔ واہ، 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 کیا بات ہے۔ او تیرا ککھ جتنا نقصان نہ ہوسی، کوڑیچ نہ وطن دا سائیاں۔ واہ، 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 واہ۔ 4 کلے پٹیندیاں کیڑھی ڈھل لڳݨی ہے، اساں کوئی نہیں کوٹھیاں پائیاں۔ واہ۔ تے نہ کر ماݨ جائیداداں دے، کسے نال نہیں اڄ تئیں چائیاں۔ واہ۔ جے پردا ہیں تاں پاڑے نہ کر، جے پردا ہیں تاں پاڑے نہ کر، الطاف مجبور تاڑے نہ کر۔ محلے تے بجلی وی ڈھے سڳدی ہے، آلھݨے پرندیں دے ساڑے۔ جے پردا ہیں تاں پاڑے نہ کر، الطاف مجبور تاڑے نہ کر۔ محلے تے بجلی وی ڈھے سڳدی ہے، آلھݨے پرندیں دے ساڑے نہ کر۔ السلام علیکم۔ سلام ہک تھی ڳیا کچہری۔ بسم اللہ۔ بہت، بہت۔